بسم الله الرحمن الرحيم ومثل الذين او مثال ده کسانو کفرو چه کفر کړی کمثل الذي پشان ده مثال ده کس دی ينعقو بما لا يسمعو چه آواز کوي حادثتا لا يسمعو چه ناوری یعنی دی کافرانو مثال داسی دا لکشپن که چه خپل چارو تا آواز کوي لا يسمعو چه ناوری الا مگر یعنی نپوهی پاغی بانده دعاءن مگر بلنا و نداءن او چغا صم کان دی دوی دا کافران دا حق دا اوریدونا بکمن گنگان دی دا حق اوریدونا عمیون لاند دی فهم لا یعقلون پس دوی نپوهی دا حق دلیدون لاند دی دوی یا ایها الذین آمنوا اید ایمان ولو کلو خری من طیبات دها پاکیزا شیوننا ما رزقناکم چه در کردی من تاسو تا واشکروا او شکر کوئی لله دا اللہ ان کنتم کچری تاسو ایاه تعبدون چه خاص دا عبادت کوئی انما بشکا حرم حرام کرنی دی اللہ پاک علیکم پتا سباندی المیتتا مردارا والدماء ونا بيدن کی ونا ولحم الخنزير او غکا خنزير وما او هرهات اوهلا چنو مغستل شوی به پاغوانی لغیر الله بغیر ذا اللهنا فمن اضطر فاستوچی مجبور کشو یعنی محتاج شو غیر باغ حلان کی نوی سرکشی کون کی ولا عاد او نوی حدنا تیردن کی فلا اثما پس نشتا هیچ گناه علی پاغ باندی ددی شیونو پخڑنو باندی ان الله بشک الله پاک غفور رحیم بکن کیدا ډیر مهربان ده ان الذين بشک کسان یکتمون چپټوي ما هغت انزل الله چې نازل کړی دی الله پاک من الكتاب چې کتاب دی ويشترون واخلدوا به دهاغي فبدلك ثمنا قليلا وزلقا اولئك دا كسان ما يأكلون نخردوا في بطونهم پخیٹ اخپلو کی یعنی نا چویدوی پخیٹ اخپلو کی الا النار مغرور ولا يكلمهم الله او نبکوی خبر ددوی سرا فورز دا قیامت اللہ پاک یوم القیامت فورز دا قیامت ولا يزكيهم او نبی پاکری دوی لرا ولهم او ددوی دا پارا عذاب علیم عذاب دا دیر دردناک